pétrole bien les dérivés ديالو كندير لهم ان باك دو ستوكاج et après غادي ندوهم للفران لو فور. دونك لو دوغري ديال الفور كتاثر على لا فابريكاسيون. غنوريكم واحد الفوطو تسناوني. الوغ فوالا نشوفوا ليماج دابا. دونك فوالا دونك شفتوا معايا هنا لو برودوي بترول غادي يجي غادي نديرو في ان ستوكاج ابري غندخلوه للفور دو ديستيلاسيون. وشوفوا معايا الدوغري سي vous avez un degré de 400 degrés غادي يخرج لنا ان برودوي بيتيمينو. il est كان 350 degrés gazole, 300 degrés kérosène, 200 degrés l'essence, il est كان 100 degrés البتروشيمي, il est كان 20 degrés يخرج لنا ان غاز. نرجعوا للفيديو. دونك شنو قلنا انه غناخذوا ان برودوي بتروليي غنديروه في لي باك دو ستوكاج ابري غادي ندخلوه للفور. هاد لو مومون هذا شوف انت الدوغري اللي غدير. دونك حنا الا رجعنا دابا للكور ديالنا دونك il s'agit pour un produit bitumineux هو اللي كنخدموا عليه دابا ياك. دونك غادي نديرو 400 pour fabriquer un produit de bitume. Voilà. Donc j'espère que يعني هاد ليماج غتعطينا واحد ليد. دونك ابري غيخرج من الفران غادي يمشي وراه ممكن نزيد ليه دي برودوي يعني دي برودوي اللي كيديروا لي زادجيفون اللي ممكن نزيد في لا كاركتيرستيك ديال لو بيتيم وديجا شفناها في الكور. دونك هنا غتبدا لا فاز ديال الترونسبور. هذا لو بيتيم بيور وهنا زدنا دي زادجيفون دونك هذا سي ان بيتيم موديفيي. في اتونسيون سي تري امبورطون. هذا هو لو بيتيم بيور. هذا دوك لي تيب لي دوينا حنا شنو شفنا في الكور. ها نتوما ردوا البال شفنا في انه بور لي ليون دو كربوني كاين لي غودرون وكاين لي ليون بيتيمينو. هذا قلت لكم كنخدموش به. دونك هنا غادي نلقاو دو تيب كاين بيتيم ايزي دو لاسفالت ناتوريل دوك الاحجار وكاين لي بيتيم بترولي هذا هو اللي فيه ستايل في امريكان. دونك حنا خدامين بهذا عندك انتريسي بار دي بيتيم بترولي اي ديريفي. دونك هذا شفنا فيه هاد لو تيب. انا قلت لكم خمسه اللي غنخدموا بهم هي 5 تيب برينسيبال بور طرافو اوتي. قلنا كاين لو بيتيم بير وكاين بيتيم موديفيي وكاين بيتيم فلويديفيي وبيتيم فليكسي ولي زيميلسيون دو بيتيم. قلت لكم بان لي زيميلسيون دو بيتيم نو سون با دو بيتيم مي سو سون دي ديريفي دو بيتيم. دونك هادشي شفنا فوالا وبدينا بلو بيتيم بير. حنا غنبداو دوك لي تيب اللي قلت لكم يعني كل واحد وشنو غنزيدو فيه. واخا دابا نرجعو للكور ديالنا. دونك حنا شفنا لو بيتيم بير فوالا. هادو لو بيتيم بير شنو قلنا عليه؟ قلنا سو سون دي برودوي اكستري par le pétrole sans l'ajout de produits spéciaux. وقلنا داك ils sont très visqueux, nécessitent un traitement, le chauffage pour le rendre fluide. لأنه هو خصك دير ليه الشوفاج خصك تسخنو مزيان pour que sera fluide بواحد لا طومبيراتور. دونك هنا غتخص ندوي على لي زيسي. هذا شفنا لا فابريكاسيون دو بيتيم وشفناها باغ فيديو. دونك جو كخوا كو سي ميو لأن قلنا كيجي ليغ ستوكاج كنمشيو للفور عاد كنشوفو الدوغري ابري. هنا قلنا لو دوغري هي 400 degrés pour produire le bitume وقلنا غادي يخرج لنا هنا لو بيتيم بيور. عاد ابري غادي ندويو على لي زادجيفون اللي ممكن نديرو. دابا كيل سون لي سي me permet pour classifier le bitume هذا. كاين جوج هما شفناهم هنا. il y a deux types. قلنا كاين l'essai de la pénétrabilité à l'aiguille
هادشي suivant les normes marocaines. وكاين ليساي دو لو بوين دو راموليسمون بيل عندك ان انو. دونك هادشي تقريبا كيخدموا به كلشي. دونك لا بليبار دي بيي travaillent sur هاد لي deux essais, la pénétrabilité à l'aiguille et le point de ramollissement. Donc غنبداو la première essai. Donc l'essai ديال la pénétrabilité. Donc l'essai consiste à mesurer l'enfoncement en deuxième de millimètre d'une aiguille calibrée dans l'échantillon de victime, maintenue à température constante sous une charge de 100 grammes pendant 5 secondes. يعني غادي نجيب واحد لا فورم بحال هادي سيركولير وغادي نديرو فيها لو بيتيم ديال 100 غرام 100 غرام وغنحطو هاد المفتاحه هادي ولا هاد البرا هادي وغنشوفو شحال غتدخل لونفونسمون. دونك لونفونسمون دو ليغوي اي دو طون سمحوا لي. دونك قلنا غادي نديرو فيها لو بيتيم وغنحطو هاد البرا اللي عليها 100 غرام سمحوا لي اللي عليها 100 غرام. Donc l'essai consiste à mesurer l'enfoncement en deuxième de millimètre d'une aiguille calibrée dans un échantillon de bitume et maintenu à température constante sous une charge de 100 grammes. يعني كنديرو لو بيتيم dans un récipient كنديرو هاد البرا et sur هاد البرا هادي غنديرو واحد لا شارج ديال 100 غرام pendant 5 secondes et on calcule l'enfoncement. Donc l'enfoncement de l'aiguille est de temps plus important que le bitume IMO. يعني غنلقاو بانه غنكلاسيفيو لو بيتيم بيغ على دو تيب. كاين بيتيم مو جاري وكاين بيتيم ديغ. دونك على حساب لونفونسمون شحال. دونك on classe les bitumes avec des fourchettes d'enfoncement. Les classes de bitume sont définies par leur pénétrabilité à 25 degrés. Voilà. Donc هادشي اللي كاين بالنسبة للسي. La pénétrabilité à l'aiguille pour les pénétrations inférieures ou égales 500 fois 0,1 mm, la profondeur de pénétration d'une aiguille d'un diamètre de 1 mm et un angle du cône تقريبا 9 sous une masse totale de l'équipage de 100 grammes plus ou moins 0,1 pendant un temps d'application de la charge 5 secondes. Donc هادشي قلنا قبيله قلنا بانه la charge sera toujours 100 grammes وبانه la durée de l'essai sera toujours 5 secondes. Donc une température de l'essai خاصها تكون constant اللي هي 25 degrés où l'expression du résultat sera par dixième millimètre. Donc هادو هما هادشي اللي كاين على ليسي ديالنا. Pour les pénétrations supérieures de 500 fois 0,1, la température d'essai doit être 15 degrés. غنشوفوا maintenant واحد لا فيديو qui va nous expliquer هاد ليسي مزيان وغنفهموها ونفهموا كاع لي بارامتر ديالها.
الوغ فوالا غنكملو ان شاء الله الكور ديالنا. دونك جيسبيغ تكونوا فهمتوا لي سي. دونك لي سي هي هادي، وانه كناخدو هاد لافورم هادي كنعمروها بداك لو بيتيم، وكنديرو واحد ليكوي اللي عليه واحد لا شارج ديال 100 غرام. كنشوفو يعني كنحسبو شحال لونفونسمون ديالو. وبيان سور غادي خصك تسنى 5 دقائق 5 سكوند. دونك الديغي هو 5 سكوند. كنشوفو اون فا كالكولي يعني l'enfoncement. Donc si l'enfoncement augmente, donc ça veut dire que le bitume est pur mou. Si l'enfoncement diminue, donc le bitume pur dur. CTC permet de classer les bitumes purs avec des fourchettes, l'intervalle selon l'enfoncement du l'aiguille. Donc le bitume pur 40 sur 50, où l'épaisseur est 4 5 mm. Donc c'est un bitume pur mou. والبيتيوم بيور اللي عنده 80 100 دونك تيكون عنده وي يعني 8 ملم حتى جوسكا 10 ملم. دونك هو ستامو. ولو بيتيوم بيور اللي عنده 10 حتى 15 دونك 1 حتى 1.5 وهذاك سان بيتيوم بيور. دونك فوالا هادي لي سي دو بينيترابيليتي وشرحنا يعني شرحناها باغ دي فيديو. دونك جيسبيغ تكونوا يعني ديتوها. Donc, ce type de bitume est utilisé pour la fabrication d'enrobés et pour la fabrication des munitions. Donc, je vais vous l'enrobé pour deux, les munitions pour deux. Les munitions, ce sont des dérivés du bitume. Donc, l'essai de pénétrabilité à l'aiguille, c'est un essai qui permet d'apprécier la consistance du bitume par la mesure de l'enfoncement d'un aiguille normalisé, chargé, bien sûr que chargé d'une poids de 100 grammes pendant 5 secondes. L'enfoncement exprimé par dixième millimètre. Si l'enfoncement est grand, plie le bitume pur et mou. قد ما كان يعني دخلات البرا بزاف قد ما راه هذاك لو بيتيم مو جاري، وقد ما كان دخلات تقل قد ما راه ديور راه قاصح. دونك فوالا. دونك هنا غنشوفو ليساي الثانية la deuxième essai. Donc l'essai de la température bile IANA. Donc l'essai consiste à mesurer la température à laquelle une bile s'enfonce à travers le bitume remplisse le cercle intérieur d'un anneau de laiton. Placé dans un bain de thermostat, on monte progressivement la température jusqu'au point où la bulle passe à travers l'anneau. يعني غنشدو واحد لانو وغنديرو فيه لو بيتيم وغنحطو عليه هاد لانو هاد البيه هادي وغنستناو حتى توصل لتحت ونشوفو بيان سور شحال لو طون اللي دارت. بيان سور خاص واحد درجة الحرارة. Donc maintenant on va voir la vidéo qui va nous expliquer cet essai. بيل إيانا. هاد الفيديو ديالنا نفهمو بيه بزاف ديال الساعات. عفوا الفيديو الثاني اللي فيه الشرح. دونك فوالا دوك لانو هي هادي. هذا اللي غنديرو فيه لو بيتيم لانو. Donc voilà les outillages nécessaires pour faire l'essai. دونك هذا هو اللي بيتوين ديالنا اللي بنديرو ليه ليساي. دونك خصنا نعمرو هنا وهنا باش نديرو ليساي ديالنا وغنديرو عليه جوج. فوالا ابخي غنحطوهم هنا وغنحطو لانو. ها هي الاولى لو بيل الاولى لو بيل الثانيه. ونعبرو درجة الحرارة.
L'essai consiste à mesurer la température à laquelle une bille traverse le bitume, remplisse le cercle intérieur d'un anneau. Cette température est majorée de 100 degrés Celsius, nous donne la température nécessaire pour le chauffage du bitume. تبقى تهبط تهبط تهبط. حتى كتوصل. فوالا. غنشوف معكم دابا الشرح ديال ليساي